جی، ادا ما بزنس گالا موجود ایں۔ بزنس گالا ءِ سرا یک اسٹالے لگتا، اے اسٹال ڈاکٹر بانک ماہرنگ بلوچ ءِ نام ءَ ایں۔ ما اشاں جست کنیں، اشاں وتی اسٹال ءِ نام پرچا ڈاکٹر ماہرنگ کتا۔ جی، مارا بگوش کہ شما کجام ادارے نیمگا چی، کجام ڈپارٹمنٹ نیمگا چی اسٹال جتا؟ ما شما وتی اسٹال ءِ نام ڈاکٹر ماہرنگ ءِ نام ءَ پرچا کتا؟ شما مرچیگی روچ ءِ حوالہ تو چی گوشگ؟ ما ہمے یونیورسٹی ءِ جندے اسٹوڈنٹ اوں اور ما ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ چہ تعلق داری۔ انو ادا من بی ایڈ کنگا اوں۔ جیسا کہ تو جستا کہ ماہرنگ بلوچ ءِ نام من چیا زرتا، آ اے حساب ءَ من زرتا کہ ماہرنگ بلوچ یک رول ماڈل منی واسطہ۔ آئی ءِ کرد، آئی ءِ جہد من ءَ سک باز دوست بیتے، پمیشکا من وتی اسٹال ءِ نام بھی ماہرنگ بلوچ ءِ نام ءَ چہ کتا۔ ماہرنگ ءَ چی، ماہرنگ ءِ چی چیز ءَ چی سک باز انسپائر بوتگے؟ ماہرنگ بلوچ یک جنینے اور آ بلوچ قوم ءَ چہ تعلق داریتے اور آ مطلب چکا جہد کنتے مئے بلوچ قوم ءِ واسطہ۔ بس سمپلی من آئی ءِ ہما جو آئی ءِ کرد یا کردار ایں، ہرچی آ کار کنگا ایں، من ہما بس دوست بیتے۔